نعرۂ تکبیر، اللہ اکبر۔ جیویں خالق پناہ، بلند بلند آواز نال نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، بآواز بلند نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، علی علیہ السلام، بآواز بلند حیدری، یا علی، صلوات بآواز بلند۔ زیادہ نہیں پڑھݨا۔ ہک تابوت مولا چوتھے امام دا برآمد کراوݨے رضائی شاہ۔ ٹائم کافی گزر ڳئے، بس حاضری ہو ونڄے، زندگی باقی تاں ملاقاتاں باقی۔ اڄ ذاکر دے پڑھݨ دا ݙینہہ نہیں۔ علاقہ پکی شاہ مردان، گرد و نواح، اڄ اوں مظلوم دا جنازہ ہے۔ ہر کہیں کوں کفن ملے، ایں مظلوم کوں کڑیاں ملیاں۔ تے ذاکر دے پڑھݨ دی ݙیہاڑ نہیں، میں ہک جملہ رہائی دا، بابا مولا تیکوں صحت ݙیوے، تیݙا سایہ ساݙے سراں تے قائم و دائم فرماوے۔ مولا تیݙے ٻچڑے کوں صحت ݙیوے، تیݙے پتراں دی زندگی ہووے۔ باقی جتنے عزادار ٻیٹھن، سارے، کوئی تھوڑی بہتی تکلیف ہے تاں ایں 40 سال رت رووݨ والے دے صدقے مولا صحت ݙے۔ اپݨے واسطے آمین آکھو۔ کوئی بے اولاد ہے تاں سائݨ دی خالی جھولی دے صدقے، بلکہ ایں مظلوم دے صدقے جیڑھا 40 سال بھیݨ دے ݙاج توں رت رنا ہے۔ کریم اللہ صحت کاملہ عطا فرماوے اور جھولیاں آباد فرماوے۔ ہک صلوات بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہیں، توں ہیں میرا امام، مومن اور منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ سيد الثقلين، شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد، واجب سمجھ کے صلوات۔ الضارب بالسيفين، هاتين برمحين، ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ امام صلوات بھائیوال۔ والد سبطين، قید چھٹے۔ کئی سوچݨ لڳ ڳئن، کئی رووݨ لڳ ڳئن۔ کیڑھے قیدی دی؟ اصل قید تاں چھٹی ہوندی اڄ۔ میں جیڑھی قید دا ذکر پیا کرینداں، او قید ہے جیندے نال سینے آلا گوشت مک ڳیا۔ بسم اللہ نہ کر۔ قید چھٹے قید رہواں، میݙی زندگی قید مکا ڳئی۔ کائنات دے اڄڑے وس سڳدن۔ دشمن دے دربار اچ پیا آہدا ہے جو قید اڄڑ ونڄن، وس سڳدن، میں اتنا اڄڑاں، میں نہ وس سڳدا۔ قید چھٹے قید رہواں، میݙی زندگی قید مکا ڳئی۔ کائنات دے اڄڑے وس سڳدن، میݙے وسݨ دی عمر وہا ڳئی۔ سید آہدا میݙے جگر بکھا ٻلار ڳیا اے، دربار چ اول دما ڳئی۔ میݙی چھوٹی بھیݨ کل راسن کوں زندان دی گرمی۔ محرم توں بعد میکوں بخار رہیا ہے، صحت ٹھیک نہیں۔ حکم ہئی بابے ہݨ دا، حاضری ہو ڳئی، طاقت نہیں۔ پڑھ ڳیاں، ہک ویݨ بزرگاں دی طرز وچ پڑھدا ہاں۔ دشمن آکھا ہے قیداں چھٹ ڳئین۔ توجہ جیڑھے جوان ٻیٹھے ہو۔ وطن ول ونڄ، جیندا جنازہ ہے، ایندی رت ودھ ڳئی۔ دشمن دو ݙیکھ کے آہدا، کیندا وطن، کیا وطن؟ دشمن آہدا ہے، تیݙا وطن مدینہ نہیں؟ سید آہدا ہے، مدینہ نام محمد دا۔ بقیہ میݙی ݙاݙی دی، کربلا بابا حسین دی بقیہ لیاؤ۔ دشمن آہدے، تیݙا کیڑھا وطن ہے؟ اوہ نہ میݙا امام ظالم دو ݙیکھ کے آہدے، میݙا وطن بازار ہے۔ بسم اللہ۔ سید آہدے، بازار اچ رش ہووے، میں اوندے برقعے تڑواں۔ بسم اللہ نہ کراں۔ تیݙا وطن کیڑھا ہے؟ سید آہدے، بازار۔ ممبر حسین دی قسم ہے، میݙے امام ݙٹھا ہے، ٻیا تاں نظر کجھ نہیں آیا۔ جیویں باقر مٹی تے ٻیٹھا، باقر دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، واہ قسمت میں پردیسی دی، میݙے چھٹݨ دا اڄ۔ بسم اللہ۔ اللہ۔ ایہو کجھ ہئی۔ جتنے پڳی آلے جوان ٻیٹھے ہو، جواناں دے حصے دا ویݨ، جیڑھے بزرگ ٻیٹھے۔ اڄ مولا سجاد دا ماتم منائی ٻیٹھا ہیں۔ درجات بلند ہوون بابے نیاز حسین شاہ دے۔ او پڑھدے ہوندے آئن، چھٹ ڳئیاں قیداں، مل ڳئن 57 چوں ترائے۔ ترائے معاملے بیمار بشیر دے ہتھ اچ، اکھیں وسدیاں نی۔ آہدے قیدی میں راہ ݙو پئے ویندے۔ کیڑھے راہ نال ونڄݨا ہے؟ جیڑھے سجیندے ٻیٹھے ہو۔ اڄاں مولا سجاد نہ ٻولا جو تریجھے معاملے چوں ماء دا ویݨ آئے۔ اڄ اے رت روندا، ایندے کول کجھ کوئی ہورا کوئی نہیں، جیڑھا میݙی دھی دی قبر توں ویندا ہووے۔ جیڑھے مکاݨے آئے ٻیٹھے ہو، سجاد آہدے بشیر آ، قبرستان غریباں دا موڑ۔ ممبر حسین دی قسم ہے، راہ مڑے جاں اٹھاں گوݙیاں لائیاں نہ آئن جو لہہ پئیاں۔ ساریاں پردے دار بابا جی، معصومہ دی قبر تے آن کے ٻانہہ ودھا کے آہدین، آ دھی دی مکاݨ جھل چا۔ آہدین، آ دھی دی مکاݨ جھل چا۔ ممبر حسین دی قسم ہے، کوئی قبر اچ آواز نہیں آیا۔ سجاد مولا دا ݙٹھا نے، آہدن ماء کوں سارے دھپ تے ٻیٹھی ہئی۔ سجاد مولا ماء دے کول آیا، میں پردے دار پیاں سݙیندیاں نی۔ بی بی آہدی ہے، کیویں آواں، قبر تے چھاں ہے۔ قبر تے چھاں ہے۔ میݙا حسین نال وعدہ، آخری منٹ، میݙا حسین نال وعدہ، جے تک جیساں چھاں تے نہ ٻہہ۔